يسر إن شاء الله. قالوا برايد مسلمان بحث قانونك خدا بكن في سيستم هانه ده خدا قانونك وي تنگاي فرعي زحمتي ورحتي خوشي ونخوشي اگه قانونك خدا دي دنيا هانه ده امتحان انسانه قانون خدا چیه دبه بتنگاي را فرعيه تنگاي كهات فرعي جلدويتين افتنگاهی جارنا سببی امن ظلمن شاشتینا کمانینا غلطینا به امری خدا حب کل سر مدخل فقط قانون خدا اول دبید بندستی یا جی سردستی یا جی نخوشی یا جی فقیری دائمی نه دائمی معناوی حتی که حتی تنه قانون خدا دا تشتکی خدا دگوهری نه وکینا شو و روژا شو و روش جانا شف کنن جانا روش کنن تدیل نرویج لأوسلو ما جانا شف دريجن جانا شف كنن هيدي أنا شف مكن دبن روجه مدريج دبن بازفستان شف مدريج دبن روجه مكن دبن أول شوتي اف قانون خديه قالوا بسلمانا تنگاهی فرعي قانونكش قانون خديه ام اگر بيجن برا حياتا مهردن فرعي با خوشي با كيف با ام هناكي شاشتين كن دوام الحال من المحال كلمة مشهورة بردوام حالتا نممكنه تبتشوكي تدبي ظلام تمازن دبي دواك نخوش كبي ضعيف تبي دمري او حياتها تشوتي يعني اوبونت تشجوري تجري اف قانون هانت في دنيا هانت هي قانون جور وجير فقط خدا طبعا كان آيات ما خد مزگيني ده انسانا دبي به امود نبن به هيفي نبن امود خوش خدای خود نبرن بخدای خوبا بکن قیر بگرین دست خو بلند بکن خدای خو بخوازن قانون خدا هي آلیکاریتت که ته پشت تنگایی بکوی فراییه حساب کن گلو جماعت تاریخ بشر تا چقاسا ظلم چه بونه چقا سرکتن چه بیه نخوشین چه بیه خوشی چه بیه مرین چه بیه زاروک تا چه بونه برای تا چه بونه ور حاصل دکوی راد بی خدا عز وجل قانونی وی ددش بیروا کرن اختشت بخیر تینه ام گلک جمع گلو جماعته بلا و مصیبت پر مزناتنا سر ما بلکه مشکوره گوتیه نممکنه که از جوان بلایا بفلتم داوی رب عالم در خیره وکر خوشی و سلامتیش ترا چه بود در خیره و بود ملت ما چند روبر سرسال هم حلب چه بو هم جا انفال بو وانا متزانن یعنی چه هاتن سری وی ملت هانه تشتی غریب و عجب ناوه همتن جوارا بسه یعنی انفال و حلب چه جوارا بسه ولكن داوي اوی کوان تشتی هانه کرن چون اوی کوان تشتی هاتن سریوان او بون خودی خبردان لی عیبا کما او بو مبی نعمت خودی باش بکار نانی از ساکینو بیش اوی اشارت هانه جاز بدم نک ما چعبی خو کرد عیب مجی هنه ولكن حساب کن یعنی اوی کوان تشتی هانین کدا چون و اوی کوان تشتی هاتن سریوان گیشتن چه حاله هانه هنک چون هنک ایمان قانون خدا اوه دوی عصر ما هانه داجی گلک انسان هبون و آنا جی هنه که گلک تشتاد کرن ایک چونش کن چون نیدی ناوه اون هاتن گوهرتن اوه مایه اوه جارنج دنیاش کس کی را نمایه نامی نجی افسردستی وان ظلم وان اجاره کدی خدا وان بخینه فقط ام حکمتك دی گرش بیروانه که قانونکی خدای دی هی گلو بسلمانه قانون خدا تنگایی فرای هی بیا یک بی قانونش بیروانه کن به امود نبن افتعریتی خلاص به افرونیکایی هانه ور جارکادی روزا ما درکبه به اذن خدا قانون خدا و رو درته فقط افروج هانه کینگ درکبه دست مدایه پشت قوت و آلیکاری خدا دست انسان دایه اولا خدا داوی رب عالم جمع قانون خوازه سیستم خدا هه و قل اعملوا خدا بجا کارو خباته بکن فسيرى الله عملكم از کارو خباته و بدینم و مستحق چنه مستحق خیرنا آننا گاوا کو انسان که بر عرده دابه جنازه که تاید زلزله چید به عردهش چید به کدکارو خبات نکیوش بنی در ناکبه تکارو خبات کازوب کی تیویزوش درخی تهیدی بکی درنج درکه بلکه حتی درکه بمرجی ولكن گاوا خبات بکی تیوی درخی گلو جماعت اف زمانک ام تیدانه که امتا اسلامی که ملت که قوم ما براسي قال لك خمجين دل ما برينداره قال لك ظلم وتعريتي سر ما دريش كر عمري دريش بو سبب دريش بونا فياجي نخبات ما يمكارو خبات هناك كما كارو خبات بكره وقص عمري دريج ند قالوا جماعتي تخبات بكي
تعريتي زو خلاص بد خبات نكي تعريتي درجت به ابي قانون اجبير ونكنف قانون هانه في دنيا هانه دهيه تعريتي كنجي خلاص بات مجادله كي بكي خباته كي بكي تحبكي مومك فيخي مو مزانه مومچيه مومكي فيخي هدي ايمون فيك ابن ايرونيكاي وره يروح حاله ما يك امتدنا برا خمگين نك محزون نبن خباته بكن داوي تسليم خدا بكن اي خدا هر قوته بشينه لتاريخ بشر ده هر دم ظالم عمره وان كم بيه حتى مظلوم رادبن اما مظلوم رانبن اي كان ظالم سرهف دوام بكن باب ظالمه لو ظالمه لايوي ظالمه كان حب ظالم دوام تك عمره وان لو را ملت خودهكم ملت رابا بيا عمره ظالمه كنا موسى عليه السلام رابو بيا حركتك كي رب العالمين هيزو قوتك جراشان او فرعون ظالمي قد قواز ربي وما خدا عالم موسى خلاص كش بحره او بحركو فرعون موسى جي خلاص كربو خدا عز وجل فرعون دي بحره هاندا كشت قانوني خدا ابا ملت ما كيد خواستن پیغمبر محمد بوجن عليه الصلاة والسلام رب العالمين وان كربني محمد خلاص كر صلى الله عليه وسلم قانوني خدا ابا فرعون چه آنی سر موسی خدا آنی سروی نمرود خواست ابراهیم علیه السلام دا آگر دا بگشه خدا ابراهیم خلاص کرد نمرود جیب حبه که مشکه که بشکر حیوسان کد میجیوی حتی پیمر خلقش نوح علیه السلام را تشتاد گو پیت کنین ها هاتی واکنو بکی رب العالمین وی خلاص کرد گمیه وی دا سفینه وی دا قومی بر هلاکه قانون خدا اوش بیروانه کن لیکارو خباتکی هم بکن ایرو بلکی ام بندستن انسان متین کشتن به توپ و طیاره لمدخن هزار ظلم و انواع و اشکال انسان تین کشتن همه روز خدا جهندکه خدا عز وجل دردخه ظالم تکوه بنی مظلوم تکوه سر ظالم شخون نزانه چه هات سریوی اویاج بیروانه کن گلو جماعته لی ام نزانن دعایا بکن ام نزانن خباته کی بکن نه آلیکاریش خدا دستینن ام و نه اسباب خوی ظاهری ام دکن حكاية كابتشوك أجوارا بيجن بزان من دري خديش قصب قوته طنقاي فرعي دم هارون رشيد دا دولة عباسية دا عائلة كجرات قوتن عائلة برمكي دولة دستوان دابو إجا سريع عولي باش من داوي قيشتن درجة كي الظلمي كرم مال ملت جوان سانده ديب كيف أخوف يا مال منه بخشي منه خانية منه شركة منه ملت سانده حتى روجا كي بخشي جنكا اختيار جي ساندن جنه جوانا گو نکن از فقیرم از گناه بخچه منه عرا تو چد کی بکت سربستی جنه گو از شکایت اول خدا بکم انشاءالله از شکایت اول بکم جمع خدا جنکا فقیر دی بو بشف دست یخ بلند کر خدا ناکه بخو خدا شیاره هر دم نفراغ کر و دعا کر آلی کاریش خدا خواست زمان کد در باس بو هارون رشید کد فرقه دولت خراب و چو هارون وانگرد و آبید حبسه و ایکو کشت ایکو وان آبید زندان حتی دمرن چون یکی وان اختیار عمر دريج اوه پیر جه پرسین گو حیره چه هات سره و دولت دسته و دابو چه بوه گو نفرا او جنا اختیارا کو نیوه شوه کر ام دخو دابون لی خوده شیار بو و فهم کر نیوه شوه بو ام دخو دابون من نکر بو دست جنه بگرتا دوی بگرتا ام دخو دابو ملکه فاخو میزد کر اما خوده شیار بو اوی دسته خو بلن کر شکایتا خوش خوده را کر خوده جا آلیکاری اوی کرو اما ساکن هات سرمه مع الاسف افجمتنا ام نلگورا ظاهر کارو خبات خود کن او نلگورا حقیقتش خالق مزن که هر چش دستی ویدایه سبب دستی ویدایه ام جا آلیکاری نخوازن ام نس خوده آلیکاری دخوازن نلگورا ظاهر وظیفه خود کن او داوی ام چما نافرن تنکاری بفری ته سبب ظاهری و سبب حقیقی که دست خوده ده ته هر دیب کار بینی وی وقتانه ته بفری خدا مشاش نکه رب عالم عقل و فهم و فرستکی بدمه ام زانبن جیجی بخوازن و سیستم ظاهری جی ام زانبن بکار بینن حتی که ام سر بکن قانون خدا ناینه گوهرتن کارو خباته بکی آلی کاریتت که انشاءالله می کارو خباته کاراس بکن داوی جی رب عالم اسباب ظاهری و باطنی جمرا ود که ام بسر بکن بإذن خدا أقول قولي هذا واستغفر الله العظيم لي ولكم ولسائر المسلمين استغفروه إنه هو الغفور الرحيم الحمد لله رب العالمين أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبد الله ورسوله أما بعد اتقوا الله عباد الله وراقبوه في السر والعلانية واعلموا أن الله مع الذين اتقوا والذين محسنون
يقول عبد الله بن مسعود رضي الله عنه أحد كبار الصحابة: لو كان العسر في حجر لطلبه اليسر حتى يدخل عليه. هل فهمت معناه؟ العسر إذا يكون يغبي حاله في أحد الأماكن، اليسر سيبحث عنه ويدخل عليه ويخرج من هناك، سيأتي اليسر بعد العسر، هكذا مترادفان. عبد الله دار أن صحابه سيرفيس vanskeligheten gjemmer seg på en hull. Lettelse, eller jusser, skal lette etter den til sist skal finne dem og ta ut. Det betyr at hele tida lettelse kommer etter vanskelig. Ikke bli bekymret, ikke bli redd. Allah skal hjelpe, inshallah. قالوا بسلمانه عبد الله كوري مسعود صحابي كي قلت نكا يا برخوشه دبي اگر زحمتي طنقاي حشكاي خد قل كذا فاشره قل كني عردنا فاشرته ده دبي افري يعني رحتي لدو بقى حتى كوي بدينا ابي قوي فاشرتي ها قوي فاشرتي بركز كي بلادنا دبي لدو بقى حتى كتيك بهم ضرب يقول كهنه درخه يعني فري هر ورا خرابي ظلم چقاسا بردوام ببا قد بير ونكن خير وسلامتي هل دود قرا حتى بقر كاي دقرا ودابه درانه و جيو دا خير وسلامتي ته امود اخوب خدای خوب قوت بکن هر تش دسته خدا ده امر خدا کن فیکونه لی کارو خبات خوب کن دعای خوب کن اف حالک امتدان ایوره گوهرتن پشتی فرایی خوشی سلامتی ایوره چه وقا سر پیغمبر ما علیه الصلاة والسلام جمکه درکت و زبری مکه بفتح و بدای هزار انسانی چه وقا فرعون هات فتساندن غرقید آفدا موسى عليه السلام فلتي چاك إبراهيم عليه السلام جاغر فرتي حالك يرو امتدانه كأمته كملت بإذن خدا ادريك خيره وب صوص خدايا رب العالم جي صوص خناش كنا لي ام حرمات قانوني بقرن. هذا وصلوا وسلموا على رسولنا محمد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. وارض اللهم عن الصحابة والتابعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. اللهم اغفر للمؤمنين والمؤمنات المسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك سميع قريب مجيب الدعوات. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم اجمع شملنا ووحد كلمتنا ويسر أمرنا. اللهم اجعل أمرنا يسرا بعد عسر. اللهم أعنا على أعدائنا. اللهم إن ظلم أعدائنا قد وصل إلى عنان السماء فأنت خالق الأرض والسماء بدل حالنا إلى أفضل الأحوال يا مسهل ويا مسير ويا من بيده الأمور ويقول كن فيكون اجعل كن فيكون معنا بدل حالنا من السيء إلى الأحسن وإلى الأفضل يا عزيز يا جبار إنك على ما تشاء قدير. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. عباد الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون وأقم الصلاة.